السلام علیکم سنگت آک، خوش ارے پہ خیر، اللہ نمے خوش تخے۔ رمضان نا تو روچہ ای نا اسکہ، کنے آ سنگت آک بسر ہندا کہانی تا بارہ ٹی، تو ای اوفتے پاریٹ کہ با دا وخت آ کہ ارے روچہ ای ءِ، ای بننگ کپرک، دا وخت آ نم تو کنے روچہ اٹ کمزورو بندغ اسے it, دا وخت آ نم تو کپرہ، انشاءاللہ مستی نم تو تینا دافتے دا انتئے کہ اسہ مست ئنا نسل نا ہیت تو دافتے بنفنہ، دافتا بندغ آ فائدہ۔ دا وخت آ ای نمے آ معذرت کیوہ، یعنی دا وخت آ کنے نم تنگ کپبو۔ تو او مستی الار ہنار، نن اوفتے معذرت دا وخت آ کرینہ کہ نن داسہ ای آتا حاضر ان، انشاءاللہ نن تینا کہانی تے بنفسا کرون تا۔ تو اسہ وخت اسے آ کنا ناجوڑ اس اسکہ، اسہ حکیم اسے آ ہناٹ، دا حکیم کہ ارے کنے پائے ہاؤ بالکل تیوہ دوائی تس کنے، دوائی جوڑیا کنے آن ہلک 5000 روپی دوائی تا۔ تو دریٹ قدرت تینا ہندا مریض ءِ تسٹ ہمے ننکان تو دا کنگ کننگا تو ہندن کہ کھننگ نا حد آ بس۔ لودے واپس یا مچٹ دوائی تا انت کنگس اس تو داکا دریٹ ہناٹ با دا دوائی نی کنے خرابو تسنس، کنا مریض بھاز تنک مس۔ دا وخت آ کہ ارے دا دوائی تے تینا نی ہٹک۔ او گڑا ہخسو کہ انجو نا ہرا وزن اس کنگنے دافتان تا گڑاس کٹے، ایلو کنا پیسہ تے خیر دوائی تے ہلک تخا، پیسہ میسہ تتو کنے۔ گڑا اوکا پدا ہندن برسا ہنسا ای آتا تو اس ارٹ مس، مسٹ یکی ہاؤ کر گڑاس اسی پائے کنا دوائی خراب مسو، نے اوار کریٹ تسٹ تا، بٹیٹ تا، دائے کریٹ تا، ای پاپا بٹتنس تا دوائی۔ گڑا کنتو اسہ مچہ سنگت اس ساہی او اوار تمسس اسہ وخت اسے آ۔ تو ہنداڑتو جاتی کریٹ پا دہن تو او بس ہنداڑے دا دکان نا تو مون آن تورے۔ نن بسن ہنداڑے خواہے پہ تہ پائے ابا دانا انتئے پیسہ تفے تہ پائے سائیں دا ہنگ کرے پائے کنا پیسہ دوائی دا ءِ پائے گڑا دو نمبر دوائی جوڑ کیسک دا بندغ آتے پھلیسہ پائے ہا سائیں خن تیٹ تیوہ تہ۔ کنے داسہ اسہ شش دے ہفت دے الیبو کنے واحد ءِ تیوہ۔ تو خیر الا انت گڑا اوکا پدا دا سنگت کہ ہنا ای شش دے ہفت دے آن پدا ہناٹ۔ تو داسہ کہ ہلکنے داسہ کلک آتا کہ چوٹ کیک، اونگا نت آ کہ تمک میڑ کیک، منت کیک، داسہ زور اٹ کشیک، 2000 شاغ جیب ٹی کہ پائے بیلی، داسہ نت آ کہ تمک بوزان چوکے خدا ٹی نو کنا دوائی ٹی بھی بچٹ کنے آن ہچ متو ای پا دینے خدا ہمو نت آ تمنگ ٹی، لیکن دہنو بھی بندغ مننگ ٹی ءِ۔ کہ ارے داخہ در اٹو مچ ساہی خنا تہ اوڑان باقی غریب آ خلی تہ ایدے مچ ساہی خنا۔ داسہ مس شلوار اٹ شیفی شروک تہ مریرک تو ہمو ہفتہ ٹی پدا نت آ تمک بوزان چوکے مہالو ای ہمو بندغ اسٹہ۔ ہناٹہ او ہندا ریسہ تینے داسہ ہمونو وخت اس سلیسنے گڑا امر کن۔ داسہ پین قصہ غاتے تینا بھی بنسا کرفون، انشاءاللہ کرفون، پین بھی قصہ بریک ننے یاد ہراتم پارسا کرون نمے۔